سلام كمي كان يخم زخوركم تعزبتي بزنا يلومي حيزنا يزلنا مدب قدام بزته ودابه تساتفونا بركتون اب كلن تناوي انتفتات هاجر زدسس خونيو نزل إلنا زلنا زعبا مبريخ بنا بسولينا عديمنا يو زلنا آتو يمان قبراب حلافي بوليتيكاوي قدات قدفيو بزايمان ينكو عدا حمزها وعدا حنصنعكم هاي تبو نقحتن ودابن هزبي أو يشن وزان معباي السلاسلو زلو سرحات انتاي مسلو زبل مدبنا هنكفتو رأيني لي بزي واناوي كنتات قدم الزراب قرب من الوقت حصر بزبالة من قدي نتاريخ متومات أقداس وين سمعني هذا قبتي ملليتات ناي قالسز بإرترا ناي سورة إرترا ناي زبوا جنبار حيلو بمختات عقمي زبون أموداب ناي زعقم زني حزب إرترا سورة إرترا أنا أصبي أون كابوز تعصفو حيلتات بجزفي بأصوار بقطبة وعغمي كسعر زخالة ناتي زركاب وعغمو بزلع على الدرجة كاختطو كودبو بمخالي سورة إرترا حزب سورايو أو كل نطفتات نايت سورة نايت قالسي كاب مجمرتو إجميركا نحركا نام عبلين نحيلي زخده ناهزبي تساتفنتي نيرو زبي إرترا قالس زبي إرترا سورة إرترا زبوا جنبار نعبي نايت سلاي وتهدراوي حيلي مكيتو سعيرو انتيلنا تكوين هاد الساتف زنبري تتقادلاي تراي سلازي نبري حقي تقادلاي مسوات خفل نيرو جننات فتصم نيرو قدما جنبار نايت ورتاو قالس نيرو ግን ሙሉእ ህዝቢ ምስኡ ኮይኑ ዝዋጋእ ነይሩ ስንቀ ዘቀብሎ ጥይት ዘቀብሎ ውግኣት ዘውፃሉ ኩሉ ዓይነት ደገፍ ዝህቦ ሙሉእ ህዝቢ ኤርትራ እዩ ነይሩ ቅድሚ እቲ ውግእ ሓበሬታ ዘስንቆ ብዛዕባ ካይዳን ኩነታትን ናይ ፀላኢ ኣሰላልፋ ናይ ፀላኢ ህዝቢ ነይሩ እዩ ስለዚ ህዝባውነት ናይቲ ቃልሲ ኣዝዩ ዓብዪ ነይሩ ስንቂ ናይ ተሰውራ مجبنا نايت صورة كذا نايت جادلاي كله في زليوت حسته تقربوا له زنبرون حزبي نيرو أكلاو ترازي كونه مورال نتي سراويت نتي تجادلاي دسنق زنبره حزبي نيرو سلازي نا حزبي صورة ينيرو خم جمرتو زي تصادفوا زي أو استهجرت ترازي كونه أو تصاون تمساسل درجة تهزبي أكل نايت صورة خوين استقالوا له مدرخي نيرو ببهاجرو كاب السودان بسعودية أبي إثيوبيا أبتي عد سلاي زبها الزنبرة كأور حقاب زول خبابيتات أوروبا بأمريكا بكالوت خبابيتات زنبرة حزب إرترا توانتي كسرو حد ملئ نيرو جن متأن نايت ساتفو نتي واحد كسرون واحد وينقص كتبع عقمون زتعصف أوركتو ينيرو نعمتات نصور أن زحاب حبا أديتات نيرانيان تمرتي ما مسودو ناب صورات سلفو من سيات نيروم يوم كل عينت أوركتو نتقال سي زبركة حزبي قليل عين برن سلازي هذا مجلسي ناي صورة إرترا حزباو النوتيو ناي حزبي صورة مخانيو زعبي أنا مختات عقمي كأني روي خلاي زبا جنبار دليل له نقدر تقولوا واجنبار برأيه يللأيه بهاجراو النتو يللأيه بتأمن النتو ني فتحن محبرة وفتحن يللأيه بملكاتنا تقاقموا إن تكنولوجيا يللأيه هذا خبط زعبي ملالي وجن عقمن ركعتن أدمعنتن ناي ودابيو ناتي نشتي تحسطو نايتي حزبي نايت هاجر نايت صورة بزل على درجة بزل على معنت كساتف زخال عقمي مقانو زي هذا خبط ملالي فاتي زي من البات بجزية مدرخ أنا صورة ناي برتا ألسي بزل على درجة بس حنيرنا خنزارب نخلينا ولا بدحري أنا تسنت من انتقينو أبجزية مخاطي أنصار ورار ناوياني زخطت عقمينا حزب إرترا
ክሪኦ ከለና ዝኾነት ትኹን ካልእ ሃገር ዝኾነ ይኹን ካልእ ህዝቢ ክገብሮ ዘይክእል እዩ ስለዚ ሰውራ ኤርትራ ድሕሪ ናጽነት ከኣዝባዊ ግንባር መንግስቲ ኤርትራ ብዝለዓለ ደረጃ ናይ ህዝቡ ዓቕሚ ከኸትት ዝኽኣለ ፖለቲካዊ ውዳቤ ኢለ ክንዛረብ ንኽእልና ምስናትና ናይ ህዝብና ናይ ምኽታትን ብድማዕነት ናይ ምጥቃምን ዝወዳደሩ ህዝብታት ኣልዮም እንተኾይኖም ኣዝዮም ውሕዳት ኢልና ክንዛረብ ንኽእል ኢና እዚ ከም ጃህራ ዘይኮነ ውፅኢቱ ብተግባር ዘመስከረ እዩ ከምቲ ኣቐድማ ቢለትን ክፍ ዘበልኮ ኣዝዮም ንዝተዓፃፀፉና ናይ ዓለም ሓያላን መኪትና ናጽነት ከነምፅእ ድሕሪ ናጽነት ከዓ ነቲ ንጻርና ዝተበገሰ ውጥን ናይ ምንብርካኽናን ናይ ምውዳቕናን ናይ ምብትታናን ክንስዕር ዝኽኣልና ሳላ ከምዚ ዝኣመሰለ ሓይሊ ናይ ተሳታፍነትን ናይ ውዳበን ናይ ህዝብና እዩ ብተግባር ከዓ ውፅኢቱ መስኪሩ ኣሎ ማለት እዩ ሕራይ የማነ ውዳቤታትና ግን ንምሕያል ኣብ ምንታይ ኣተኪርና ኢና ንሰርሕ ዘለና ኣብዚ እዋን እዚ ብፍላይ መጀመርታ ሓያል ውዳቤ ሓያል ተሳታፍነት ነይሩና ሓይሊ ናይ ውዳቤን ሓይሊ ናይ ተሳታፍነትን ከዓ ፖለቲካዊ ሓይሊ ስለ ዝኾነ ኣዝዩ ኣድማዕ ዝኾነ ፖለቲካዊ ሓይሊ ነይሩና ኢና ክንዛረብ ከለና ኣብ ዝኾነ ይኹን መድረኽ ጉድለት ኣይነበረናን ምባል ኣይኮነን ኣብ ግዜ ፖለቲካዊ ቃልሲ ቅድሚ 61 ዝነበረ መድረኻት ኣብ ናይ 4ታት ኣብ ናይ 50ታት ፖለቲካ ህዝቢ ኤርትራ ምስቲ ድልየቱ ናጽነት ኣብ ተሳታፍነቱን ኣብ ውዳቤኡን ፀገማት ነይርዎ እዩ ድኽመታት ነይርዎ እዩ ድኽመታት ስለ ዝነበሮ ድማ ነቲ ግዙፍ ዝኾነ ናይ ዓበይቲ ሓይልታት ናጽነት ኤርትራ ናይ ምኽላፍ መደብ ክስዕሮ ይከኣለን ኣብቲ መዓንቲ ኣብ ምጅማር ብረታዊ ቃልሲ ከምኡ ፈላላይ ፖለቲካን ኣተሓሳስባን ኣብቲ ሰውራ ስለ ዝነበረ ንናይ ህዝብና ድልየት ተበግሶን ናጽነት በቲ ዝድለ ደረጃ ክንጥቀመሉ ይከኣልናን መንጻሩ ሰውራና ኣብ ዝተዳኸመሉ ናብ ሓደጋ ዝወደቐሉን መድረኽ በፂሕና ነርና ኢና ምምፃእ ህዝባዊ ግንባር ኣብ ብዝሕን ዓይነትን ተሳታፍነት ኣብ ኣድማዕነት ናይ ውዳቤ መሰረታዊ ዝላ ኣምፂ እዩ መምስቲ ኩነታት መምስቲ ግዜ ዝኸይድ ኣወዳድባ ነይርዎ ካብቲ ዝነኣሰ ናይ ዋህዮ ኣወዳድባ ዝበሃል ኣዝዩ ኣድማዕ ዝኾነ ሓውሲ ምስጢራዊ ኣሰራርሓታት ክሳብ ኣብ ድሕሪ መስመር ጸላኢ ኣብ ናይ ጸላኢ ዝቆጻጸሩ ቦታታት ዝነበረ ረቂቕ ምስጢራዊ ኣወዳድባታት ክሳብ ድሓር ሓራ ቦታታት እናሰፍሐ ናይ ህዝቢ ተሳታፍነትን ዓብየ ምስከደ ብሃገር ደረጃ ዝተወደበ ማሕበራት ናይ መንእሰያት ናይ ተምሃሮ ናይ ደቂ ኣንስትዮ ናይ ሰራሕተኛታት ናይ ሓረስቶት እውን ምውዳብ ድሕሪኡ ድማ ብፍላይ ኣብ ድሕሪ መስመር ጸላኢ ምስ ምስላቕ ምስ ካልኦት ምዕባለታት ምስቲ መድረኽቲ ዝኸይድ ናይ ሽማግለታት ውድሆ ኣወዳድባ መምስ ኩነታቱ መምስ ከባቢኡ መምስ ጠለብ ናይቲ መድረኽ መምስ ዓይነት ናይቲ ዘለና ውድሆታትን ዕድላትን ዝኸይድ ረቂቕ ዝኾነ ኣወዳድባ ነይሩ እዩ ኣብ ወፃኢ ብተመሳሳሊ ካብ ግዜ ናብ ግዜ እናሰፍሐ እናማዕበለ ዝኸይድ ኣብቲ መጨረሽታ ዓመታት ናይ ናጽነት ከዓ ንሰፍሐ ህዝቢ ንምጥርናፍ ዕላማ ዘለዎ ኣወዳድባታት ኩሉ ተሰሪሕሉ እዩ ከምኡ ክንብል ከለና ዋላቲ ግዜ ናይ ህዝባዊ ግንባር ኣወዳድባ ዝለዓለ ደረጃ በፂሕሉ ኣብ ንብለሉ እዋን እውን ጉድለታት ኣይነበሮን ድኽመታት ኣይነበሮን ማለት ኣይኮነን ኩሉ ግዜ ፍጹም ዝበሃል ኣወዳድባን ፍጹም ዝበሃል ስራሕን ስለደየለ እቲ መድረኻት እቲ እውን ናቱ ብድሆታት ናቱ ግድላት ናይ ኣወዳድባ ነይርዎ እዩ ኣብ ውሽጢ እቲ ሰራዊት ይኹን ኣብ ውሽጢ እቲ ህዝባዊ ግንባር ይኹን ኣብ እቲ ምስኡ ተኣሳሲሩ ዝሰርሕ ናይ ህዝቢ ማሕበራት እውን ዝተፈላለየ ግርጭታት ብድሆታት ፀገማት ግድላት ኩሉ ግዜ ነይሩ እዩ ስለዚ ከም መጓዕዝትና ከም መጓዕዝቲ ናይቲ ሰውራ ጌርና
كنوصلو نخل نجاري زوان زي من البات في ودابينا تعاقمنا أنا ودابي بتي زدل درجة قالوا لنا خلنا زارب هين خلينا دخمتاتن قدرتاتن كم زلوا بجهود زرولون نمرة مقطع سرح زكايدني عندنا أخم أخن بالكلنا جن بوزح جزء دخمنا بهالنديو دخمتنا كنقبل دخمتنا كين خد كن أمنا الرقصنا خينا حب كل جزء أقدر سنجاري مهناتو دخمت كات تزيد منك كتم عرارن لقدميت كتسوق من كتقسقسن أي كألني معرم عري أجن حيلخا خاط فلت عليك حيلخا من حراستنا عكخا كل جزء تجاجها كل جزء أكندي متأمن حديركا نتصبك عمامات بزل على درجة مفتسم ناي ندعريت مبال ناي فنان متنكاف ناي متأمن مقدال سلازم ما نتيزلو بدوتات نتيزلو تصابو نتيزلو عقم ناي صلاي أجانينكا متأمات يقوان في سوقا ندمع عندك كل جزء بقالو تصلي سلازي ولا حجي دخيمنا إلنا خنا زارب انت أخونا معكاني نايد خامن حيلنا مترستا وصيتيو حيلنا حيالي نيرو عدنا حيالي نيرو أبجزي صورة عن بالكلنا ناتو مرقاقز التايب تدعيلنا ناتسنتي زي حسب زبها زنورا نقر تقبر مقبار ناتسنتي كتشبات زخيل كحديك الوصيتي حجون دحرنا صنة تدارينا وبزح صقمات نيرنا وبزح دخمتاتنا جينا وبزح قدلات علينا جن توصيتو زحجي بس احنا زلنا نقدميت نخنسقون زخلنا تسفو مدرخ مصحنا توصيت نسو مرغاغصي نايت زلنا جينا زلنا حيلي 98 انصارنا استفنوا ورار علامو نزه حزب زي منبركاخ نتي بمسوعات استرخبنا صنت كم زي له نمغبار هلاوينا اذا هاجر نفسه بحدغا نموداق نيرو لومي هلاوينا ابزت امام درجه زبصحنا له مدرخنا زلنا كبابينا هاجرات كحمسا خوخا نحد هدن كواغا اخبتا ترى خلوا ارترا سلام دلوا مرقا دلوا نحزبا سنيت دلوا هاجر كوينا لا از طراي يكوني مسرتناي قطباوي معبالي زنبرت هاجر كوينا لا ناي قطبا صقمات اب ارترا جينا حيال سلازلو جينا حيال قطبا سلازي هنصنا دلنا نزي تمكرنا زي من البات قليلا نري انخوينا كان علم اب كم اذا مثل قطبا قلوا له كم دلا اب قمت كنتلنا ايكون نحنا كمانان زمع بلا زبحلا زلو هاجرات تنسلطينا زبال هاجرات ون زي كا وحدات كليفكا اب عابي قطبا قلوا له كابلتا شان شمونتن جمران 10 عامات قصله اب كبيت قطبا قلوا له اندلوا زخبابينا زلو ناي قطبا خنتات انتدارينا بزبقرنا افريقيا زلو قطبا خنتات تدارينا ناتو صقمات قليل ايكونن كبيت خونه نعون مفتاح زصقمن زلو هاجرات اندلوا حجي مسؤول نصاصيرنا خري خلنا احنا جينا قاتلنا دولدول مسرات حنيصنا لنا عمتا خاخذ حيز لنا يزحشه قوني لنا بنتامامنلو درجه لنا تصابو بالعلينا زنبرون كنعقسو زف كنبلو كاصبي انا خندخمو سلاز دمانا بحدش مدرخ ناي زوباون اهغراون شركنت افافوناتو ابنري الدرجه بصحنا لنا اذا خميل مسيل تدايلنا ገንዘብ ስለዝነበረና حيال قطبا ስለዝነበረና አጽዋር ስለዝነበረና ወይ ዝኾነ ይኹን ካል ባህሪያው ጸጋ ስለዝነበረና ይኮነን ኣብዝ ሓለፈ እዋን ነዚ መድረኽ ዝሰገርና በቁጠባ በኃይል ናይ ቁጠባናን ናይ ሰራዊት ወይ ናይ አጽዋር አይኮነን ነዚ ዝመከትናዮ በፖለቲካው ኃይል በናይ ህዝብና ተሳታፍነትን ጽንዓትን በኃይል አድማዕነት ናይ ወዳቤና كنا أنتوا يزور كورتيس عايشون مونتن ورارا بالعلاج خفنا خلوا استرائي عبيت ناي زختة عقمي مودا درتي زلوا أيقونن دي وش تاجر أبوس أو أنتوا مساسالي أبتدي جزء ناي مختة استرائي أبركتو بمال
بجنزب استفل عليه خالي عينت أبركته أزي حيالي نيرو سلازي جينا حيل خمسة لنا زرئيزي نز كنستنا عقوية بلان كم زي اللي غيرنا خنوستو حبكي كاي معريو جن قدلتات لنا قدلتات أبو داد معنا له قدلتات محذرانا له زلنا عدلات بزقب أخن تقومالو أين خلينا زلنا تخاط سبقنا استجنزبنا سلازقني ولا بزح على في تنكر إلنا خنقول أنا خل مدرخون كنا الروار ولا هنا هنا حجب حدش مدرخة من أطول زلنا خا نعو نمصفافن نمرققن تبقى بيسوس له مدوات قليل يكونن إلا هنزارب نخيلنا زي نتزباو جنبار نفسو نمحيال تبايلو كم مسجاجري أو دادبا استبقاقسي بدرجة جنباراتنا مخته استبقاقسي مدبنا ودابن نايتساتافنتن نايقوسقاسنا ينقحتن مدب هلو أوصائي كم أكلنا يزي ودابي زي توصاد العقمون قليل سلازي كده نعوز ملكت زقبار زلو ودادبا له كابنا جنبار حليفكا أبتكالات ناي حزبي أبتنا جنبار تكالات حليفكا أبتناي منجستي تكالات ون إذا حلف عمتات ناي فتنة ناي لوطي من الوقت ناي تصابو عقلنا مكات قصو زخدس لازنا بري نعود السامع من الوقت ودابيتات نيرنا إلنا خنزارة بنقلنا جيب حدش مدرخنا أتوس لازلنا جن ناب لمعت ناب سلوط أقلقلوت ناب قطباوي عبيت ناب ملكت ناي تكنولوجي ما بقسي لقبر حيالا ودادبا كنقبر قدمنا زلو بدهيو أزون نسرح له دلي بزيكا تكالات ناي منقستجن ناي حزبنا ودادباون محبراتنا أبز حدش مدرخ مزي صبينا زلو عمامات خيد أو وداد باخل ونعو بقعت قنا نعوز بقع قنا كل تكالاتنا إذا هاجر نعو بقع قون أبقمينا صبينا زلو مدبات الله إلنا خنزارب نخلينا أبز مدرخ زي أبز حجينا أتوزلنا مدرخ توساني نايمن إساعة تساتفون قدابني نايمن إساعة تساتفون قدابن بمخانو دما مستي تمكرو مستي سنا أمرو مستي دليت مستهنقوتا مستعاقمو مستباهلو زخيد أو وداد باتات أب كله تكالات أب جنبار أب منجستي أب حزباوي محبرات أب قطباوي تكالات أب ناي وصائي سرحنان مقصقاساتنا كانت أتاتو وساني بزوان زمالتي نزخا كان صرحلو جميرنا لنا إذا حجي جمر زلو نحمامات أوركتو كم زحيل معرض زمس زلو مدرخ بقع كم زخون مقبار زي بزباو جنبار زبقاقس زلو كاب 35 عمت نتحتين أدمي من سيات زكاي زلو ناي أفلطو ناي نقحت ناي زتي مدرخ زي بسفع درجات تحيزنا زلنا تمرتاون موياون عغمي أنا إرتراوان من سيات محيان زكاي زلو عبي مدبات زخون يكون إرتراوان من سي مويا كم زتقرن أفسرح كم ساتفن ناي سرح عدل كم زهلون المقبار زكاي زلو من قصقاس كله ذا ما ميرنان داريناو من سي نابتي مأكل نابت حمرت نايثي نايزا هاجر زي بوليتيكا وسرح نطفتاتهم ودابي أن ممساء زكبر زلو قال سيئو زخاء نحيله زخيد مدبات كم مخانو كم فلت على الناس الذي تأخذ الدليل زلو حتصر بزبنه أبجزي برتاو قال سي ودابينا حيال نيرو ندخمتاتين وران مالتها كونن نيرو أبستفل عليه مدرخات أبجزينا تصنع دما دخمتات علينا ناس دخمتات زي نمقطعون مزحدش مدرخ نأتوزلنا مدرخ زخيد
ተሳትፎን ወዳበን ንኸሉ ንሰርሐሉ ኣለና ማዕረማዕሪኡ ግን ሕጁን እንትኾነ ፖለቲካዊ ሓይልና ተሳታፍነት ናይ ህዝብና ወዳበና በቃሊልካ ዘይርአ ምዃኑ ዝኾነ ይኹን መንገዲ ክንዝንጉዕ ይብልናን ሕራይ ኣብ ወፃኢ ዝርከብ ዓቕሚ ኤርትራውያን ንምሕያል ናብ ረብሓ ሃገር ንምውዓል ዝተታሕዙ መደባት ከብፍላይ ኣብ ዝምናይ ወፃኢ ኣብ ኤርትራ ኩሉ ግዜ መሰረታዊ ፍልስፍና ኣብ ህዝቢ ምምርኳስ ናይ ህዝቢ ቃልሲ ናይ ህዝቢ ስራሕ ከም ዝኸውን ምግባር ስለ ዝኾነ ተተሓሳስባ ህዝቢ ዜጋ ኣበይ ከም ዘሎ ብዘይገድስ ነዚ ስራሕ እዚ ነዚ ተልእኾ እዚ ነዚ ሓላፍነት እዚ ነዚ ዕድል እዚ ከም ዝጥቀመሉን ከም ዝሳተፎን ምግባር እዩ ኩሉ ግዜ እቲ ቀንዲ ሓይልና ናይ ውሽጢ ሓይሊ እዩ ትመሰረት ንሱ እዩ ትሕመረት ንሱ እዩ ኩሉ ግዜ ኣብ ወፃኢ ዘሎ ኩነታት ነፀብራቕ ናይቲ ናይ ውሽጢ እዩ ኣብ ውሽጢ ሓይልካ ወፃኢ ሓያል ክትከውን ዝከኣል ኣይኮነን ስለዚ እቲ ሚዛን ናይቲ ስራሕ ኩሉ ግዜ ውሽጢ እዩ ማዕረማዕሪኡ ግን ኣብ ወፃኢ ዘለና ዓቕሚ ከም ኤርትራውያን ቀሊል ከም ዘይኮነ ኣብ ግምት ከነእቱ ኣለና ዝሓለፈ መድረኽ ኣቐዲመ ትንክፍ ከም ዘበልኮ ኣብ ወፃኢ ዝነበረ ኤርትራዊ ንናፅነት ናይ ኤርትራ ዝገበሮ ቃልሲ ቀሊል ኣይኮነን ነይሩ ኣብ ወፃኢ ዝርከብ ህዝብና ንወራር ናይ ወያነን ማዕረማዕሪኡ ዝተበገሰን ሓያላት ሃገራት ተሳተፍኦ ተፃውኦ ብትብዓት ብብቕዓት ንምምካት ዝገበሮ ወርክቶን ዝኸፈሎ ዋጋን ቀሊል ኣይኮነን ሕጂ ሓድሽ መድረኽ ንኣቱ ለና ኢልና ነዛረብ ዘለና ናይ ልምዓት ኣብ ልምዓት ዘተኮረ ኣብ ቁጠባዊ ዕብየት ኣብ ማሕበራዊ ፍትሒ ኣብ ፅፈት ኣብ ቴክኖሎጂ ዘተኮረ ኣብ ምዕባለ ሰብኣዊ ዓቕሚ ዘተኮረ ሓድሽ መድረኽ ንኣቱ ለና ኢልና ብንዛረበሉ እዋን ከዓ ኣብ ወፃኢ ዘሎ ዓቕምና ቀሊል ከም ዘይኮነ ኢና ንግንዘብ ወፃኢ ዘሎ ዓቕምና እንተርእይናዮ ኣብዚ እዋን እዚ ብቁፅሪ ምስ ብዝሒ ናይ ህዝቢ ኤርትራ ብሓጠቓላሊ ኣነፃፂርካ ክርአ ከሎ ቀሊል ኣይኮነን ብዓቕሚ ብዙሕ እዩ ብዓቕሚ ብዙሕ ጥራይ ዘይኮነ ኣብዚ እዋን እዚ ክሪኦ ከለና ኣብኡ ዘሎ ናይ ትምህርቲ ናይ ሞያ ዓቕሚ ኣብኡ ዘለና ናይ ምሁራት ናይ ሞያውያን ዓቕሚ ዝተፈላለየ ክእለት ናይ ዘለዎም ኤርትራውያን ዓቕሚ ቀሊል ኣይኮነን ኣብኡ ዘሎ ቁጠባዊ ዓቕሚ ናይ ኤርትራውያን ቀሊል ኣይኮነን ምናልባቶም ድሓን ቁጠባዊ ዓቕሚ ኣለዎም ዝበሃሉ ኤርትራውያን ብቁፅሪ ውሕድ ዝበሉ እቲ ቁጠባዊ ዓቕሞም እውን ኣፀቢቑ ዘይጋነን ክኸውን ይኽእል እዩ ግን ናቶም ውን ቀሊልካ ዝረአ ኣይኮነን ብድምር ከም ናይ ህዝቢ ኤርትራ ቁጠባዊ ዓቕሚ ወፃኢ ዘሎ ክሪኦ ከለና ግን ዓብይ እዩ ምስ ዕብየት ናይ ቁጠባ ናይ ኤርትራ ኣብዚ እዋን ዝነፃፂርካ ማለት እዩ ካልእ እቲ ወፃኢ ዘሎ ህዝብና ብዓይነት እናተቐይረ እዩ ዝኸይድ ዘሎ ቀዳማይ ወለዶ ካብ ኤርትራ ዝኸደ ዋላ ወፃኢ ተነበረ ከዓ ብኣካል እምበር ብመንፈስ ኣብ ኤርትራ ዝተረፈ እዩ ነይሩ ሃሙን ቀልቡን ኩሉ ግዜ ኣብ ኤርትራ እዩ ኣብ ባህሉ ኣብ ልምዱ መነባብርኡ ልክዕ ኣብ ወፃኢ ኮይኑስ ከም ኣብ ኤርትራ ዝነብር ዘሎ እዩ ምስቲ ሕብረተሰብ ዝነብረሉ ዝነበረ ኣብ ውሽጡ ዘይኣተወ ምስኡ ዘይተዋሃደ ናርጋ ተነፂሉ ዝነብር ዝነበረ እዩ ኩሉ ሃንቀውቱ ማዕስ ዓደይ ምለስ ዝብል ኣተሓሳስባ ብኡ በቲ ስነ ኣእምሮት ዝተሃንፀ እዩ እዚ ወለዶ እዚ ኣብ ስደት ኣብ ዝነበረሉ እዋን ዝወለዶም ቆልዑ ኣለዉ እዚኣቶም ኣብ ስደት ተወሊዶም ዝዓበዩ ቆልዑ እዮም እዚኣቶም እውን እቲ ኣተዓባብያ ናይ ወለዶም ምስቲ ናይ ሃገር ባህሊ ዝኸይድ ምትእሳሮም ብተዛማዲ ከምቲ ናይ ስድሮኦም እኳ ተዘይኮነ ሕይል ዝበለ እዩ ሳልሳይ ግን እዞም ኣብ ስደት ተወልዱ ኤርትራውያን መንእሰያት ንነብሶም ኣብዚ እዋን ዝወልዱ ኣለዉ ሳልሳይ ወለዶ እሞ ከዓ ወለዶም ኣብ ስደት ዝወልዱ ሳልሳይ ወለዶ ኣብ ወፃኢ ዝውለዱ ዘለዉ ቆልዑ እውን ኣለዉና ነዚ ዝድረቦ ኣብ ዝሓለፈ 10 ዓመታት
مستناي تصابو مدب قرب كاو زياده نبل نخلو يدحر نصنت لنا بحفشو تتزاربنا استفل عليه مخنياتات بقندق مستناي تصابو مدب تاساسيرو ابدغ زخده قصرو وحده يكونه ኤርትራ መንእሰይ ሆነ አሎ ዘኻ በባህሊ በተሐሳስባ ካብ ናይ ኤርትራ ሕብረተሰብ ተፈልየ ኮነን ብዙሕ ካብኡ ኣብ ኤርትራ ተማሃረ እዩ ብዙሕ ካብኡ ሃገራዊ አገልግሎት ፈጸመ እዩ ብዙሕ ካብኡ ኣብ ወራራት ናይ ወያኔ ተሰሊፉ ዝመከተ እዩ ናቱ ሓይሊ ናቱ ፍሉይነት ናቱ ብድሆታት እውን ዘለዎ እዩ ገለ ክፋል ናይዚ ምስቲ ዘጓንፎ ፀገማት ምስቲ ፅቢቱ ዘይሰማዕ ዝፀንሖ ኩነታት ኣብ ስደት ባዕሉታት ተንከፈ እውን ኣሎ ስለዚ እንታይ ክብል ትፍትን ዘለኹ ዳርጋ ሙሉእ ሕብረተሰብ ይደለና ወፃኢ ኣብዚ እዋን እዚ እንጂ እቲ ቅድሜና ዘሎ ትፅቢት እንታይ እዩ መጀመርታ ናይዚ ቀሊል ዘይኮነ ኤርትራዊ ዓቕሚ ኣብ ወፃኢ ሞ ከዓ ሙሉእ ዓለም ዳርጋ ፋሒሉ ዘሎ ኣብዚ እዋን እዚ ናቱ ሃገራዊ መንነት ናይ ምሕያል ናይ ምዕዛዝ ናቱ ምትእስሳር ምስ ሃገር ናይ ምሕያል ናቱ ጥምረት በብሃገሩ በብኸባቢኡ ከም ኤርትራዊ ማሕበረኮም ከም ኤርትራዊ ሕብረተሰብ ናይ ምሕያል እዚ ኣብ ቅድሜና ዘሎ እንሰርሓሉ ፀኒሕና ኢና ግን ኣብዚ እዋን እዚ ምስ ሕጂ ዝመፅእ ዘሎ ምዕባለን ምስቲ ኩውንነት ናይቲ ኤርትራዊ ማሕበረሰብ ኣብ ወፃእን ኣዛሚድና ክንሰርሓሉ ዘለና ዓብይ ፅበየና ዘሎ ስራሕ ማዕረ ማዕሪኡ እዚ ኮሚኒቲ እዚ ኣፍልጦ ክህልዎ ኣገዳሲ እዩ ናይ ሓበሬታ ዘበን እዚ ኣፍልጦ ኣገዳሲ እዩ ስለዚ መምስ ኩነታቱ ዝኸይድ ዕምቆት ዘለዎ ፍልጠት ብዛዕባ ታሪኹ ብዛዕባ መንነቱ ብዛዕባ ቃልሱ ብዛዕባ ራእይ ናይ ሃገሩ ብዛዕባ ፖሊሲታት ናይ ሃገሩ ብዛዕባ ኩንነት ናይ ሃገሩ ብዛዕባ ድሆታት ናይ ሃገሩ ብዛዕባ ዓቕምን ሓይልን ብሩህ መጻእን ናይ ሃገሩ መረዳእታ ከም ዘለዎ ክንገብር ብዛዕባ ሃገር ጥራይ ዘይኮነ ግን ብዛዕባ ዝነብረሉ ዘሎ ሕብረተሰብ እውን ፍልጠት ክህልዎ እንታይ ዕድላት ኣለዎ ክፈልጥ እንታይ ዕማማት ኣለዎ ወፃኢ ኣብ ዝነብረሉ ግዜ ክፈልጥ ከም ጓና ኮይኑ ተሸምቂቑ ዝነብረሉ ግዜ ዘይኮነስ ብዙሕ ካብኡ ዜግነት ናይቲ ዝነብረሉ ዘሎ ሃገር እውን ስለ ዘለዎ ከም ዜጋ ኣብቲ ሃገርቲ እውን ዘለዎ መሰላት ዘለዎ ዕድላት እውን ብግቡእ ክጥቀመሉ መታን ክኽእል ኣፍልጡ ከም ዝዓቢ ምግባር ሓደ ካብቲ ዝስራሓሉ ዘሎ ኣገደስቲ መደባት እዩ ከም ዝበልኮ ተፈላለዩ እዩ መምስ ኩነታቱ ዝኸይድ ናይ ኣፍልጦ መደባት ከዓ ኣሎ እቲ ናይ ኣፍልጦ መደባት ካብቲ ናይ ሃገር እውን ዝተፈለየ ኮነና መጨረሳ ኩሉ እቲ ኣብዚ ሃገር ዝካየድ ናይ ጎስጓስ መደባት ኣብ ወፃኢ እውን ይስራሓሉ እዩ ስለዚ ንሱ እውን ኣሎ ንዕኡ ብዝምልከት ፍሉይ ምስ ኩነታቱ ዝኸይድ መደባት እውን ኣለና ሳልሳይ ምናልባት ወሳኒ ንብሎ ዕማም እዚ ኤርትራዊ ኣብ ወፃኢ ዘሎ ኤርትራዊ ማሕበረኮም ዕዉት ከም ዝኸውን ምግባር እዩ ኣብ ውሽጢ እቲ ኤርትራዊ ወፃኢ ዘሎ ትንእሽተይ ኣብ ስደት ተወልደ ካብዚ ዝኸደ ኣብኡ ነዊሕ ዓመታት ዝገበረ ኩሉ ኤርትራዊ ማለት ዓወት ዕዉት ማለት ምዃኑ ኤርትራውነት ማለት ዓወት ማለት ምዃኑ ብግብርኻ ከምኡ እዩ ክሳብ ሕጂ ዝረአ ተን ዝተሰድለን ሃገራት እውን ዝምስክራሉ ኤርትራዊ ውዱብ ዘይካ ውሕዳት ማለት እዩ ውዱብ ሰሪሑ ተማሂሩ ፍልጠት ማዕቢሉ ዝናበር ካብ ተፈላለየ ገበናትን ማሕበራዊ ፀገማትን ዓብ ደረጃ ዝረሓቐ ኣብ ኩሉ እቲ ዝዋፈረሉ መደባት ድማ ዕዉት ምዃኑ እዩ ዝረአ ብዙሓት ኣብኡ ተወሊዶም ዝዓበዩ ይኹኑ ኣብዚ ኣገልጊሎም ተማሂሮም ዝኸዱ ተወዳዲሮም ኣብቲ ዝኸዱ ሃገራት ብቑዓት ኮይኖም ዝተረኽቡን ኣብ ዝለዓለ ደረጃ ዝበፅሑን ኤርትራውያን ውሕዳት ኣይኮኑን ስለዚ እዚ ተሓሳስባ እዚ ክኽስኮስ ክዓቢ
ቀጻልነት ክህልዎ ንሕጅን ዝመጽእ ወለዶታትን ኣዝዩ ኣድላይ ስለዚ እቲ መልእኽቲ ኩሉ ግዜ እንታይ እዩ ፕሬዚደንት እውን ዝሓለፈ ግዜ ቅድሚ 4-5 ዓመት እዞም ኣብ ዝሓለፈ ዓመታት ንስደት ዝኸዱ ኤርትራን መንእሰያት ኣብ ዝሃቦም መልእኽቲ ገሊፅዎ ነይሩ እዩ ሰዲድኩም ኣለኹም ዝኾነ ይኹን ምክንያት ሃገርኩም ከዓ ክትምለሱ ኢኹም ኣብ ሓደ እዋን ሃገር ናትኩም ኣብኡ ክሳብ ዘለኹም ግን ተምሃሩ ሞያ ኣጥርዩ ዕውታት ኮኑ ቁጠባዊ መነባብርኹም እውን ዕውታት ክትኮኑ ክትክእሉ ኣለኩም ክትሰርሑ ክትክእሉ ኣለኩም ናይ ፀጋዕተኝነት ባህሊ ወጊት ክበሃል ክኽእል ኣለዎ ኣብ ስራሕ እውን ኣብ ኩሉ ዓይነት ስራሕ ኣብቲ ፅቡቅ ውፅኢት ዘለዎ ኣብቲ ፅቡቅ እቶት ዝርከበሉ ኣብቲ ሞያ ዘለዎ ስራሕ እውን ክትኣትዉ ኣለኩም ቅድም ኣብ ናይ ኤርትራዊ ኮሚኒቲ ክርአ ከሎ እቲ ኤርትራውያን ዝዋፈረሉ ዝነበሩ ዓይነት ስራሕ ኣዝዩ ተደረተ እዩ ነይሩ ሕጂ ኩሉ ዓይነታት ስራሕ ኩሉ ዓይነታት ሞያ ኩሉ ዓይነት ዋኒን ኤርትራውያን ይኣትዉ ኣለዉ ስለዚ ነዚ ከመይ ጌርና ነዚ ኣተሓሳስባ እዚ ንዕቢ ኤርትራዊ ብትምህርቲ ብሞያ ብቁጠባ ብባህሊ ብማሕበራዊ ሂወቱ ዕዉት ከም ዝኸውን ንገብር ሓደ ዓብዪ ኣብ ቅድሜና ዘሎ ስራሕ እዩ ማለት ልክዕ ከምዚ ውሽጢ ዓቕሚ ናይ ህዝብና ንምሕያል ንረባረብ ኣብ ወፃኢ እውን ሕሩይ ዝመፅእ ኣገልግሎት እዩ ወይ ከዓ ኣበርክቶ እዩ ኤርትራዊ መንነቱ ተደኣ ፈሊጡ ኣፍልጦ እንድሕር ደኣ ዕብዩ ተደኣ ተዓዊቱ ነብሱ ተደኣ ኮይኑ ተደኣ መሊኹ ድሕሪኡ ሓደ ነቲ ምስኡ ዘሎ ኣባል ናይ ኮሚኒቲ ወዲ ሃገሩ ከመይ ገይሩ ይሕግዝ ከመይ ገይሩ ወርክቶ ነቲ ኮሚኒቲ ይገብር እቲ ኮሚኒቲ ከመይ ገይሩ ንኩሉ ዓቕሚ ንምዕባይ ይሰርሕ ካልኣይ ከዓ በቲ ዘለዎ ዓቕሚ ከመይ ገይሩ ንሃገር ኣበርክቶ ይገብር ኣብዚ እዋን እዚ ሓደ ካብቲ ዓብዪ መደባት ዝስራሓሉ ዘሎ ኣቓልቦ ዝግበረሉ ዘሎ እንታይ እዩ ናይ ኤርትራውያን ሞያውን ቁጠባውን ኣበርክቶ ኣብ ሃገር ምዕባይ ዝብል እዩ ስለዚ እቶም ኤርትራውያን ሞያውያን መን እዮም ክንደይኦም ኣበይ ኣለዉ ኣብ ምንታይ ዓውዲኦም ዘለዉ እዚኣቶም ከዓ በብዝጥዕሞም መምስ ኩነታቶም ብዝኸይድ ኣገባብ ንሃገር ዝገበርዎ ርክቶ ክሳብ ክንደይ ክዓቢ ይኽእል ኣብ ወፃኢ ዘሎ ኤርትራዊ ኽኢላ ብሓደ ሓደ ሸነኽ ብልጫታት ኣለዎ እቲ ካልእ ሸነኽ ከዓ ኣብ ሓደ ዓብዪ ትካል እሞ ከዓ ብዙሓት ክኢላታት ዘለውዎ ዝተወሰነ ጥራይ ስራሕ ዝሰርሕ ክኸውን ግድነት እዩ ምክንያቱ ባህሪ ናይ ተቆጠባታት ንሱ ስለ ዝኾነ ኣብዚ ግን ሞይኡን ትምህርቱን ዓቕሙን ብዝለዓለ ደረጃ ከማዕብለሉን ክጥቀመሉን ዝኽእል እውን ዕድላት ኣሎ ስለዚ ብዘይካ እቲ ንሃገር ዝገብሮ በርክቶ ንነብሱ ዝረኽቦ ተመክሮ እውን ቀሊል ኣይኮነን ስለዚ በዚ ኩሉ መንገዲ ክርአ ከሎ ከመይ ገይሩ ሞያዊ ኣበርክቶ ናይ ኤርትራውያን ይሕይል ከመይ ገይሩ ከዓ ተርኦም ኣብ ቁጠባ ይዕዝዝ ከመይ ገይሩ ኣብ መንጎ ኣብ ወፃእና ውሽጥን ዘሎ ስድራ ቤታት ናይ ምትሕጋዝ ባህሊ ይቕፅል ይዓብን ከመይ ገይሩ እቲ ቁጠባዊ ዓቕሚ ናይ ኤርትራውያን ኣብ ዝተፈላለየ ናይ ቁጠባዊ ዕብየት መደባትና ውሽጢ ሃገር ይፈስስን ንጥቀመሉን ዝበሃል ሓደ ካብቲ ኣብዚ እዋን እዚ ኣቓልቦ ጌርካ ትስርሓሉ ዘሎ እዩ ከም ዝበልኮ ዝቐሊል ኣይኮነን ፀላእትና እውን ወይ ተፃባእትና ኢልና ክንዛረብ ንኽእል ስለ ደስተብህሉሉ ንዕኡ ንምሕንኳል ዘይገበርዎ ነገር የለና ኣብ ዝሓለፈ ዓመታት ናይ ተፃብኦ ተዛሪእና ብፍላይ ወራር ካብ ናይ ወያነ ካብ ጅምርን ክሳብ ሕጅን ኣብ መጀመርታ ኣብ 99 ሓደ ካብቲ ሰበስልጣን ናይ መንግስቲ ኣሜሪካ ዝወሰድዎ ኣተሓሳስባ ወይ ስጉምቲ እንታይ እዩ ዝብል ነይሩ ኤርትራ ትከላኸል ትኽእል ስለ ዘላ ነብሳ ክትከላኸል ትኽእል ዘላ ኣብ ወፃኢ ዘለዎ ኤርትራውያን ዝገብርዎ ዘለዉ ቁጠባዊ በርክቶ እዩ ገንዘባዊ በርክቶ እዩ ስለዚ እዚኣ ቦምባ እዚኣ እንተደኣ ዓፂና ኤርትራ ትንበርካኻ ዝበሃል ኣተሓሳስባ ነይሩ ጋህዲ እውን ተዛሪቦም እሊኦም እቲ ፖለቲካዊ ውዳበን ኣበርክቶን ናይ ህዝቢ ኤርትራ ወፃኢ እውን ዓብዪ ስግኣት ገይሮም ስለ ዝሓስብዎ ንዑ ምድኻም ዝሓለፈ ዓመታት ዘይተሰርሐ ነገር ዘይተገብረ ምፍራህ ዘይተገብረ ፀቕጢ የለን ስለዚ ንሕና ጥራይ ዘይኮንናስ
صلاتنا ويكا تصاباتنا ونابز حلفة مدرخ مالتي زي نز حيلي زي جنزبو خمس نوارو زرعي حججن مستعنتوا يقدمنا تزاربنا له نا إرترا خناتات نا زوبا خناتات نا علامات تمامتان صمدون مس إرترا أبز غيروا له زلوا جزية بصفع عدل نت إرترا محور كوميونيتي صنحة تتصاوون نتصاوون أي والن ناي متبعن مدرخ تغيروا نتي إرتراوي هاجراوي مساجرو متأثر زلوا زو حدا وحدا زخون يكون انكفات كم زي كبار له مقبار كأو حلف كأو نعون متبع دلدل ونسلو زخونو تم إرتران نايتن زنور لنا هاجرات مس إرترا زي جنة نايتن هاجرات ونسلو ذلوا مزن هاجرات زي أتن كام مس إرترا زندنا أن محيال بقصاص ذلوا نصوم كندي يابت دلدل كوينو من زندنا زي أم محيال زواسو أنت سويت كبار له نسلو زخوني عطاتهم من حجي حشخونة تات أرسل ذلوا تعبي بركته خلو سويت كبار له لذي أبون كم تبعله دخمتات كم زلنا قدلتات كم زلنا والدابتات والسول مخانو يزر ربيو حق خايم جن كأبت حادثنا كا تحيلي خمت أنتو يزبلنا كن كحضن كن عقاني ولا أبزح الجن أتوزلنا مدرح جن حدش مدرح سلسخاني لك أغمتها وشتي أو وزازلو دابيناون أمن أسعد تكوري مزي طلباتنا يزيد مسزلو مدرخ نعوز ملس ناتي زلو ناي علمان ناي تكنولوجيا حبريتان مسارحتات تكنولوجين بقبو زتقوملو أوداد باخلونا قدمنا زلو أمامي لنا خنزارب نخيد ምናልባት አን ሕቶታት ወደልኩ የማነ ምናልባት በዝጋጥ አመዚ ተመሐላልፎ መልእክቲ እንተሎ ናባህ ዓድል ክበካ ወቅቲ حدث وسخي بالليل ግን أنا እንታይ أخبل زدلي أبز مصلو مدرخ እቲ نبور ወይ ዝጸንሐ ሓይሊ ናይ ህዝቢ ኤርትራ ናይ ህዝባዊ ግንባር ናይ መንግስቲ ኤርትራ ፖለቲካዊ ሓይሉ ተሳታፍነቱን ዓቕሚ ናይ ውዳቢኡን ኣብዚ መፅሎ መድረኽ ብቁጠባዊ ሓይሊ ብቁጠባዊ ዓቕሚ ብምውናንን ምዕጣቕን ናይ ቴክኖሎጂን ክድራዕ ኤርትራ ፖለቲካዊ ሓይሊ ጥራይ ዘይኮነስ ብቐንዱ ቁጠባዊ ሓይሊ ዘለዋ ቴክኖሎጂ ዝመለኸት ኣብ ናይ ድሕነት هاجراو دحنات عقمون أبسطاو عقمون كومو ناي تكنولوجي عقم زلوا هاجر كتكونيا زي طراتر نجار يكونن زي حدش مدرخه من أطولو عقم زي أب ندر علو بنوسخلو جن نتمسرتاوي أبز بصحنا عقمي شلل كنولو يبلنا وانا تمجرسا عقمي ناي جنزب ناي تكنولوجي ناي صار يكونن تمجرسا عقمي ناي سبع عقمي ناي تمرتي ناي مويا عقم له تمرت مويان ونوين اخلا يكونن ناي حلنا عقمي ناي ديليت عقمي ناي نيات عقمي ناي توفاينت عقمي ناي قدامي عقمي ناي فلط عقمي ندحردين له خوينو تمجرسا كله زت أخايا هابتون ترجم يقولون ترى دي كونس كله قطف خلي وزحات هاجرات كيدن لعل بس حين تواهيلا كعنوان فحفح كبلان نرئ لنا مسنكتي ناي بوليتيكا حيلي نايتن هاجرات ناتبرزي مخادوي سلازي لو وحدة ساقومنا بزبط صحنا رقيقة تخوني أتصبقنا زمالخنايو كالوت بقليلو خقدحو ديكولو بأخوة دادرنا زيكولو ركع مثل زلنا نزع مزي كان خونو كن عقبو خنا معبلو ركع كم زخون بالزمن كم زخيد مزمصلو مدرخ كم زخيد كنقبر أبي رات بينا سوغ أمزولكو تودبن مريحنتن
መንግስትን ህዝብን ሙሉ ሰርሓሉ ስለዘሎ ከም ንዕወተሉስ ብዙሕ ክንጠራጠር ዝግባእ አይመስለንን አቶ የማነ ገብረአብ ሓላፊ ፖለቲካዊ ጉዳያት ህግደፍ ስለቲ ኣብ ስቱድዮና መጽኻ ዝሃብካና ሰፊሕ መምሪ ብስሜን ብስም ተዓዘብትን ደጊመ የመስግነካ ኣነለ ባርከ ሰኹርኩም ተዓዘብቲ ንሎ መቕነ ዘዳለናዮ መደብ ጉዳይ ኣብዘተ ኣብ ሰዛዚምሎ ስለምክታልኩም ነመስግን ረኽቅና Thank you.